اس جگہ تساں کی بازار ملسی ہے، جتھا فل دیسی ماحول ہے۔ کھٹاں لگیاں ہوئیاں، اتھا بینچ لگے ہوئے، عوام بیٹھی ہے، تو سینٹر وچ فوارے، عوام فل کری رہی ہے انجوائے۔ تساں کی اتھا ثقافت ملی رہی ہوسی ہے پورے پاکستان نی۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور بنائی نئی ولاگ کے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اج اساں موجود ہاں جی لوک ورثہ اسلام آباد۔ زندگی نا فرسٹ ٹائم ہے کہ میں اتھا جائی رہیا ہاں، باقی اندر جلساں پھر پتہ لگسی کہ اتھا بیسیکلی ہونا کیا۔ نہ ہی سو پتہ یہ چلی ہے کہ اتھا سارے ورثے نے متعلقہ چیزاں ہوسن ہے۔ اج تساں ولاگ کرنے والے ہو انجوائے۔ گیدرنگ نی تساں صورت حال چیک کری کہ کتنی زیادہ عوام اتھا جائی رہی ہے لوک ورثہ چیک کرنے واسطے۔ فل تساں کی ثقافت ملتی ہے آل اوور پاکستان نی۔ داخلہ برائے عوام۔ انہاں اتھا سٹیپ بنائے تاکہ لوک قطاراں وچ اندر داخل ہونا۔ انشاءاللہ، انشاءاللہ، اتھا تساں کی فل دیسی ماحول ملسی ہے، دیہاتاں والا ماحول ملسی ہے۔ بلڈنگاں تساں چیک کرو، پرانے دور نیاں بلڈنگاں ہی۔ پتہ چلنا ہے کہ پنجاب نے اساں گاؤں وچ آئی گئے ہاں۔ پار تساں کی کنواں نظر آئی رہیا ہے، جیڑا پنجاب وچ ہویا یا پچھے بیل جیڑا چکر دینا، اس چکر نال پانی نکلنا ہے۔ بابا بیٹھے ہوئے کھٹے پر، تا پی رہے حقہ، پگڑی بنھ کے۔ اے داند تساں نا نہیں؟ صحیح ہے جی۔ نہیں ہے، پکی گل ہے۔ بایا اے نا، ادھر نسی ادھر آئی گیا ہوا ہے۔ پار اساں ایک اور چیز چیک کیتی ہے۔ اے وی پنجاب نی ثقافت ہے، پرانے دور نی ثقافتاں اساں کی اتھا ملی رہیاں۔ گھوڑا آ گیا جڑیا تے پچھے ٹانگا۔ اے اج کل ختم ہی ہوئی گئے، اکے دکے آئے، اگر لوڑو ساں تے لبھی جانے۔ اس واسطے اساں جانا پینا ہے پنجاب نیاں پرانیاں گلیاں وچ۔ شہراں وچ جاسو اتھا تاں گڈیاں ہی ملسن ہے۔ اے پار تساں کی دانداں آلا ریڑھا نظر آئی رہیا ہوسی ہے۔ اگے دو داند ہے تے پچھے ریڑھا ہے۔ انہاں پر وی لوک پرانے دور وچ سفر کرنے رہے۔ کچھ علاقیاں وچ داند دوڑنے رہے تے کچھ علاقیاں وچ گھوڑے دوڑنے رہے۔ اے آلی ثقافت اور اے ثقافت ملنی جلنی ہے آپس وچ۔ یہ ان کے انداز کرم، ان پہ وہ آنا دل کا۔ یہ وہ زمانہ عادل تھا، آئے وہ دلربا، یہ وہ زمانہ عادل تھا۔ یہ نہ سنا اس نے توجہ سے فسانہ دل کا۔ نہ سنا اس نے، نہ سنا۔ یہ نہ سنا اس نے توجہ سے فسانہ دل کا۔ یہ ہے مگر درد نہ جانا عادل کا، عمر گزری ہے مگر درد نہ جانا عادل کا۔ کی محفل میں نصیر ان کے تبسم کی قسم، دیکھتے رہ گئے ہم ہاتھ سے جانا عادل کا، دیکھتے رہ گئے ہم ہاتھ سے جانا عادل کا۔ لوک ورثہ نے پارک وچ اساں کی پرانیاں پرانیاں ثقافتاں ملی رہیاں۔ ٹرک چیک کری رہے سو، جیڑا اج کل ختم ہی ہونا پیا، آلموسٹ ہی نیڑا لگا۔ اپنی جگہ آئی گئے ڈمپر۔ پرانے دور چ اے ٹرک ہونے سن، سارے پاسے اکے دکے چلی رہے، پر اے ہے کہ ہن اکثریت ختم ہی ہونے اور 5-10 سالاں چ اے ختم ہی ہو جاسن۔ اس تو پار اساں بڑا لانچ چیک کری رہے ہیں، جس نی لمبائی تقریباً 20 سو 25 فٹ ہوسی ہے۔ اے بہت ہی بڑا لانچ ہے۔ اکثر اے چیک کرنے اساں سمندراں وچ، سارے پاسے اے کونی ہے، دریاواں وچ تاں اے چلنا ہی کونی ہے۔ اے پورا بیڑا ہونا سی ہے، ایک پورا خاندان اس وچ اچھی سکنا سی ہے۔ دو سو ترے بلکہ خاندان اس وچ اچھی سکنے۔ پار اساں چیک کری رہے سے وزن چکنے والے اونٹ، او وی اتھے بیٹھے۔ اے ایک پنجاب نی ثقافت ہے۔ ہوراں علاقیاں چ وی ہوسی ہے، ذرا ثقافت خاص کری تے سندھ وچ۔ اتھے جیڑی اے ثقافت زیادہ چیک کیتی ہے، او ہے پنجاب نے متعلقہ۔ نال ہی تساں لکڑی وچ کم چیک کری رہے سو۔ اے وی ایک ثقافت ہے، مختلف علاقیاں ایریاں چ ایہا جی اے کڑھائی کیتی جانی ہے دروازیاں وچ۔ ہر علاقے ایریا چ اس طرح نی سسٹم نہیں ہونی ہے۔ مخصوص علاقے ہونے جنہاں وچ اے کڑھائی اس طرح نی کیتی جانی ہے۔ اتھا عوام بہت ہی زیادہ اور دوروں دور اتھا آئی رہی ہے اس لوک ورثہ کی چیک کرنے واسطے۔ گیدرنگ اساں اندازہ کری کنو جی کتنی زیادہ گیدرنگ ہے اور عوام کتھوں کتھوں آئی ہوسی ہے اس لوک ورثہ کی تکنے واسطے۔ اس جگہ اساں کی بازار ملسی ہے جتھا فل دیسی ماحول ہے، کھٹاں لگیاں ہوئیاں، اتھا بینچ لگے ہوئے، عوام بیٹھی ہے تو سینٹر وچ فوارے، عوام فل کری رہی ہے انجوائے۔ اے سارا بازار نے لوک ورثہ نا۔ تساں کی اتھا ثقافت ملی رہی ہوسی ہے پورے پاکستان نی، مختلف علاقیاں ایریا نی۔ پار ہی اساں چیک کرو، پرانے دور نے دروازے، انہاں نی جیڑی ڈیزائننگ ہونی سی، او اساں اتھا چیک کری سکنے۔ پیاری ڈیزائننگ اتھا کیتی گئی ہے۔ اے اساں چیک کرو جی، کیسی ڈیزائننگ کیتی گئی ہے۔ اج کل اس طرح نی ڈیزائننگ عوام کول ہونی ہی نہیں ہے۔ تو باقی اساں اگے چیک کری رہے ہاں ٹانگا وی، جیڑا اوریجنل حالت وچ موجود ہے۔ بگی نما اے چیز ہے۔ اے ویکھو، اے تساں جی، پیارا ماحول۔ میرا گڈ ہوئی گیا جو پار اساں بازار تک ہے۔ اتھے اساں کی ساریاں چیزاں کڑھائی وچ ملسن، جیڑیاں ہتھاں نال تیار کیتیاں گئیاں۔ بہت ہی پیارا ماحول جی، میں گڈ ہو گیا جی۔ اے سیپیاں چوں کم اتھا کیتا گیا۔ اے چیزاں اتھا بنائیاں گئیاں، بہت ہی پیاریاں۔ بگیاں والی عوام گئی ہے، بگیاں چ بہی رہی ہے۔ بہت ہی پیارا ماحول جی۔ فل دیسی ماحول ہے۔ عوام ویکھو نا، کسا کھائی پی رہا، انجوائے کری رہیا۔ آئی گیا باہر، کیاں کہ اساں ہور وی اجے بہت ہی زیادہ جگہ پر جانا ہے۔ اور تساں کی اتھا ویو چیک کرانا ہے۔ اے ویکھو نا، اے وی ایک ثقافت ہے، ڈھولے نال گھوڑے نی ڈانس۔ اج کل اے ساڑے علاقے ایریا چلی رہی ہے، بلکہ پنجاب وچ چلی رہی ہے۔ اے ثقافت نا حصہ ہے۔ واہ جی واہ، مار ڈھولیا ڈھول، ڈھول ماری جا تے گھوڑے نال ڈانس ویکھی جا۔ واہ گھوڑا واہ، واہ گھوڑا واہ۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ عوام نی تساں گیدرنگ چیک کری نا کہ کتنی زیادہ اتھا عوام آئی رہی ہے اس لوک ورثہ کی چیک کرنے واسطے۔ اساں اندر وی جانا سی، پر اتھے رش بہت ہی زیادہ سی ہے۔ اساں اگے ہور جگہ وی جانا سی، اگر اساں اندر چلے جانا سی نا، تاں پھر ساڑا تقریباً گھنٹہ مارن جانا سی۔ اتھے واسطے اساں صرف ادھا گھنٹہ گھندا سی ہے، تاں او ادھا گھنٹہ اساں بچائی رہے ہاں، تاکہ اساں اگے جس جا جائی رہے ہاں، اتھے او زیادہ ٹائم دئی سکاں۔ اتھے ساری عوام جیڑی آئی نا، او بساں، ٹرکاں اور کاراں پر آئی ہے، بڑیاں گڈیاں پر آئی ہے، نکیاں گڈیاں پر عوام آئی کونی ہے۔ جس بڑیاں گڈیاں آئیاں، تاں اتھوں یہ پتہ چلنا کہ اے عوام بہت ہی دوروں آئی ہے، نیڑے لی عوام نہیں آئی ہے۔ ظاہر ہے اتنیاں بڑیاں بڑیاں گڈیاں آئی آئیاں، پھر ظاہر ہے اے سکولاں نے ٹرپ ہی ہے، یونیورسٹیاں نے ٹرپ ہی ہے، کالجاں نے ٹرپ ہی ہے۔ تاں باقی اکی دکی تساں کی گڈی نظر آئی رہی ہوسی ہے جیڑی پرائیویٹ ہے۔ او گڈیاں اتھے نیاں سمجھو، اسلام آباد نیاں گڈیاں ہی ہیں۔ او عوام باہروں نہیں آئی ہے۔ تاں باقی کافی زیادہ اساں دیواراں پر ڈیزائننگ وی چیک کری رہے ہاں۔ اتھا وی اساں کی پاکستان نے مختلف علاقیاں ایریا نی ثقافت ملی رہی ہے، ورثہ ملی رہیا ہے جی۔ سلائی مشین ہے، ٹوپی ہے، اجرک ہے، اور باقی کافی زیادہ چیزاں ہیاں کڑھائی آلیاں، جیڑیاں کیتیاں جانیاں اگے بلوچستان وچ۔ او پار ہی تصویر لگی ہوئی ہے باوے ہوراں نی، جیڑے بنائی رہے مٹی نا کوئی برتن اور اس نے اندر کری رہے کڑھائی۔ اس طرح نی کافی زیادہ تصویراں لگیاں ہوئیاں اس دیوارا پر۔ جتھوں اساں کی پاکستان نی ثقافت نے بارے وچ معلومات ہونی پئی ہے۔ پار تساں کی ایک اور تصویر نظر آئی رہی ہوسی ہے، اے رقص آلی تصویر ہے، مطلب کہ ڈانس آلی تصویر ہے۔ اے وی کسے علاقے ایریا نا مخصوص ڈانس ہے، جیڑا میلیاں پر کیتا جانا ہے۔ اصل چیز اے ہے جی چرخا۔ پرانے دور چ کپڑا کسا تیار کیتا جانا سی، اے مائی ہور لگے تے نال ہی او کپڑا وی تیار کری رہے۔ اے رسیاں پہلوں بنانے، اس تو بعد پھر کپڑا تیار کیتا جانا سی ہے۔ اکثر تساں اے پرانیاں لوکاں نے گھراں وچ چرخے تکے ہوسن، پر اج کل اے ختم ہی ہوئی گئے۔ تے مراتی کم وی جاری ہے۔ اتھا کوئی چیزاں شیزاں بنائی رہے۔ اتھا اساں پرانے دور نیاں بلڈنگاں زیادہ چیک کیتیاں۔ جیڑھیاں اتھا بلڈنگاں بنائیاں گئیاں نا، او وی پرانے دور نے طرز پر بنائیاں گئیاں۔ ظاہر ہے رہن سہن وی ایک ثقافت نا حصہ ہے۔ اے تساں چیک کرو نا، عوام کسا آئی رہی ہے، لوک ورثہ وچ کوسٹراں نے کوسٹر آئی رہے، او وی فل ہوئے ہوئے، خالی نہیں۔ بہت ہی زیادہ عوام آئی رہی ہے، بہت ہی زیادہ عوام آئی رہی ہے۔ باقی تساں اس ویڈیو کی کرنا ہے انجوائے، گھبرانا بالکل نہیں ہے، کیاں کہ اے ویڈیو شارٹ ہے، تساں شارٹ ویڈیو پسند کونی کرنے ہو، تساں ویڈیو جیڑی پسند کرنے ہو، لمبی پسند کرنے ہو۔ اساں اتھا ٹائم دئی نہ سکے، اگر ٹائم دینے ساں تاں اے ویڈیو لمبی ہویا۔ اس واسطے اساں کی ظاہر ہے اندر جانا پینا سی، اساں اندر جائی نہ سکے ٹائم نی کمی نی وجہ سوں۔ اساں نیکسٹ ٹائم چکر لیاں تاں انشاءاللہ، انشاءاللہ تساں کی اساں اندر جائی تے وی اے لوک ورثہ چیک کراساں۔ اے اساں گڈی آندی ہے جی، جس پر اساں اج پورا ٹور کیتا ہے۔ تے گڈی وچ سیٹاں لگیاں ہوئیاں 30۔ اساں کول بندے 30 پورے، پوریاں سیٹاں، کوئی سیٹ خالی کونی ہے، بلکہ ایکسٹرا ہی ہوسن، گھٹ نہیں ہونیاں۔ سب اساں اتفاق کرے، اگر ویڈیو میں تساں کسا قسم نی غلطی کیتی ہوئی ہے تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔